السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را، كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير. ألا تعبدوا إلا الله، إنني لكم منه نذير وبشير، وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى، ويؤت كل ذي فضل فضله، وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ مزنجگریں بچ ءُ ملوکیں مات ءُ گھار ءُ چک ءُ اولاداں۔ چہ سورہ یونس ءَ رند قرآن کریم ءِ ترتیب ءِ مطابق ءَ سورہ ہود ءِ باری کیت۔ 11می جز ءِ آخری لہتے آیت ءُ 12می جز ءِ بنگیج چہ ہمے سورت ءِ مبارکیں آیتاں بیت۔ اے ہم چہ ہما مبارکیں سورتاں انت کہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءَ پیسر نازل بوتگاں۔ ادا ہم چونکہ ما شما بنگپ ءِ گورا کہ دلگوش کنیں، مارا ہمے خبر دیما کیت کہ اللہ ءِ وحدانیت ءُ بندگی ءُ رسالت ءُ آخرت، تاکہ اے مشرک ءُ کافریں قوم ءُ راجانا چہ شرک ءُ کفر ءَ در کنگ ءُ اللہ ءِ وحدانیت ءِ راہ ءِ طرف ءَ رہشونی برسی۔ الف لام را، کتاب احکمت آیاتہ۔ اے یک کتابے، اللہ ءِ کلام، یک کتابے باقاعدہ، کتابے، انچیں کتابے کہ اشی ہما گپ ءُ فرمان کہ آئی تہا ہست ءُ موجود اَنت، اب محکم ءُ مضبوطیں خبراں کہ آیانا کسے پروشت نہ کنت پہ حجت ءُ دلیل ءِ جہت ءَ۔ پہ آیانی محکمی ءُ مضبوطی ءَ ہمے پیما کہ آیانی تہا کسے نقصے ءُ عیبے درگہت ءُ پیش داشت نہ کنت۔ ثم فصلت۔ پدا اللہ ءِ اے فرمان تلپچ ءُ تالانیں شکلی ءَ پہ مردماں بیان کنگ بوتگ۔ اللہ ءِ وحدانیت، آئی واسطہ ہزاراں دلیل پیش کنگ بوتگ۔ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار وما انزل الله من السماء من ماء فاحیا به الارض من بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والارض لآيات لقوم يعقلون۔ اے پیمیں آیت قرآن کریم ءِ تہا باز ہم ہست، دگہ باز ہم ہست، دگہ جاگہ ہم سورتانی تہا بیان۔ من لدن حکیم خبیر، و اے فرمان و اے تمامیں گپ محمد رسول اللہ نہ۔ اے 40 سال شمئے تہا زندگی گوازینوکیں ہما کس کہ شما آرا اے نام داتا کہ الصادق والامین، اے آئی وتی جندے خبر نہ۔ من لدن حکیم خبیر، اے خبر چہ ہما ذات ءِ گورا انت و چہ ہما ذات ءِ طرفا انت کہ آ ذات ہر پیما پہ دانائی چہ ہچ دانائی ءَ برابری ءِ آئی تصور و سوال پیدا نہ بیت۔ کلیں کائنات ءِ عقل و تدبر و حکمت اللہ رب العزت ءِ وتی جند ءِ جوڑ کرتگیں و کائنات ءَ را داتگیں یک بود و کمالے۔ گڑا آئی وتی جند ءِ دانائی، ہنچو کہ آئی وتی جند ءِ شان، ہمے اندازہ آئی دانائی، ہمے اندازہ پراہ و تالان و برز و چہ حد و تصور ءَ گیش خبیر و پدا ہما ذات معلوم انت و سہی انت، کلیں کائنات ءِ یک یک عملے و کارے و گپے و ارادہ و کرتگینے نہ کرتگینے تمام شر زانت۔ کسی ہچ چیز چہ آئی چیر نہ۔ و اے کتاب ءِ ایرگیجگ ءِ مقصد چی؟ الا تعبدوا الا اللہ، تاکہ شما انسان اے خبر ءَ گوش بدارت و بزانت کہ بندگی کنگی نہ انت بغیر اللہ ءِ جند ءَ۔ ہچبر اے کار ءَ مکنیت۔ بغیر اللہ ءَ دگہ کسی بندگی بوت نہ کن۔ اے کارے غلطیں و اشتباہیں، یک کارے کہ گوں ریکاں شمئے لیب و گوازی کنگ ءِ برابر انت۔ عبادت۔ عبادت ءِ معنی وتا بندگ و دگری ءِ دستا دیگ کہ آ ہرچ کارے کہ پہ برمائی وئی بکنیں۔ برو منی مچا بر، لٹانی صاف کن، کلمپوگانی پروش، حاضر۔ من فلانا سردار ءِ دعوت و مرچی من روگ نبی، تو برو آئی نانا بوار، حاضر۔ اللہ ءِ بندگی ہمے پیم کنگی انت کہ ہر چیزے کہ اللہ ءَ فرمان کرت، بس، خلاص۔ طلبے و تقاضے ہست چہ اللہ ءِ ذات ءَ، دعا و فریادے ہست اللہ ءِ ذات ءَ۔ بغیر اللہ دگہ نہ کسی گورا بندگی ءِ حقے ہست و نہ شرطے و نہ جواز و گنجائش۔ اننی لکم منہ نذیر و بشیر۔ اے پیغمبر، تو بگوش کہ من پہ شما چہ اللہ ءِ گورا ڈاہ دیوکے اوں، حال دیوکے اوں، ہما فساد و تباہیانی کہ شرک و کفر ءِ نتیجہ ءَ شمارا درپیش انت۔ من شمارا آیانی حالا دیاں کہ اگر شما اے راہ ءَ کہ روگ ءَ ئے، اے راہ شمارا بارت و تباہی ءِ کرودگ ءِ سرا اوشتارینیت و یک تیلانکے دنت و دورش دنت جہنم ءَ۔ یا اگر اے حالت ءِ تہا اوشتاتگ ئے، اللہ ءِ قہر و غضب پیداگ انت پہ شمئے سوچگ و گار کنگ۔ و بشیر، و ہمے پیما من مستاگی دیوکوں، بشارت دیوکوں ہما کسانا کہ اللہ ءِ وحدانیت ءِ یقین و اللہ ءِ رسول و پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں شریعت ءِ سرا آیان یقین و باور کہ پرایاں اللہ ءِ رحمت ہستن، جنت و دائمی نعمت۔ وان استغفروا ربکم ثم توبوا الیہ یمتعکم متاعا حسنا الی اجل مسمی ویؤت کل ذی فضل فضلہ وان تولوا فانی اخاف علیکم عذاب یوم کبیر۔ و منا چہ اللہ ءِ طرفا اے خبر گون انت کہ چہ اللہ ءَ وتی مغفرت ءَ بلوٹے، وتی کرتگینانی پہلی بلوٹے کہ یا اللہ، مئے شرک، مئے کفر، مئے ظلم، تمام چیزاں مارا معاف کن۔ یک، ثم توبوا الیہ، پدا اللہ ءِ گورا بر ترے، وتی کرتگینانی آ راہ و دراں بند کنے۔ ہرچ سلینی، گندگینی، ناجائز و ناشرینی کہ کرتگش، پدا آ کاراں مکنے۔ گڑا یمتعکم متاعا حسنا الی اجل مسمی۔ گڑا تا یک مدتی کہ اللہ ءِ علم ءِ تہا و نام گپتگینی، تا ہما مدت ءَ اللہ رب العزت شمارا چہ اے زند ءِ روچاں وشتامی یک بہرے و حصے دنت۔ و یؤت کل ذی فضل فضلہ۔ و اللہ ءِ ذات ہر یک گیش کنوکے ءَ را آئی کرتگینانی گیشتر اجر و مزد۔ اللہ ءِ بندگی ءِ تہا یک حد و مقدارے کہ اللہ ءَ گیشینتا فرائضانی، واجباتانی و اے دگہ اعمالانی کہ آ ضروری ترین انت، اے و بستگیں اجر و مزانی سبب انت۔ بلے ہرچی گیشتر اللہ ءِ طرفا رجوع کن مردم پہ نفل و پہ اخلاص و پہ تقوی وتی معیار برز برگ، ہمے اندازہ اللہ ءِ دربارا آئی اجر و مز ءِ قدر و مقدار ہم گیش کن۔ وان تولوا فانی اخاف علیکم عذاب یوم کبیر۔ و اگر شما چہ اللہ ءِ فرمانا وتی دیما گردینت، مان نیارت اللہ و اللہ ءِ حکم و فرمانا، گڑا من شمئے بابت ءَ ہمے ترساں کہ شمارا یک زنڈین و بلاہیں روچے ءِ یک بلاہیں عذابے۔ آ روچ مزن گوشگ بی پہ ہمے خاطرا کہ مزنیں تباہی کیت و شمارا روپیت و ختم کنت، ہنچو کہ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام قوم آرا طوفان برت۔ تو ہما مزنیں واقعہ و حادثہ کہ پیش کاینت چہ اندازہ مزن بنت، آ روچ نام ہمے اندازہ انسانی تاریخ تہا پشت کپیت۔ تو معنی اشی کہ اگر شما اللہ طرفا بر نہ ترتت و اللہ حکم و فرمانانی گورا شما رجوع نہ کو، یک زنڈیں و تباہ کنوکیں عذابے شمارا گیرت و شمارا ہم ہمے پیم تباہ کنت۔ تو اے ترتیبا دیمتر آیتانی تہا انشاءاللہ گیشتر۔